تمام علاقہ مشوتگا مثلا بولے دے زامران ہوتی کسے مثلا بولے دے زامران ہے تو موسم ہر وقت وش بوتا سرد بوتا سردے ایریا بوتا لیکن اسی کے منا بندرا تے تو کا پنسی نہیں سب وش بوتا بس وش بوتا منا کسان نہیں جاگا تو کا منا کلمتے کسے موسم ہوا وش بوتا گا وہ دھومی کپر ہے پرے مطلب یہ ایریا ہے مردم شر ہیں وش اخلاق ہیں درست وشا منی علاقہ چینا تو دو تمام کو آدر بھی منا سب وش بھی لیکن یعنی پسینی اتنا پسین تھا منا پسین تھا وشی جی جی وہ پولنے پسینی لوٹی مدامی دل منی وشن تی گورو کران ہو مکران ہو مکران ہو مکران ہو مکران کستے ہیں مشہر تو کبھی مانے آبا صاحبے گا کہ منگوا درے نیلے ذرا بوجی کتارن تھا گورا منگندگے دائم ذرا وہ مکران ہو مکران موسم چتور وشن تی وشکوش اٹھالین جیونی ساچان سرا تی جمرا وہ مکران ہو مکران مکران تو دور سے جاگا من وشبت کا سب پشا پمن تمام دشتے من وش بھی تمام علاقہ مسئلہ من واسطہ کلاچ ایریا تمام وش باز گوشند کے ساز زیمل اروا ہے وردن ورا کہ اور ساز زیمل یقینا گوشندہ اور سک باز گوشدارا اور تئی پسند ساز زیمل اگر پیڑا تمہارا بچار کہ کچھ ہم تاہرے سوت تو پسند کرے سوت پیروان تر دوست بھی تو کچھ ہم سوت پیروان گوشدار ہے ماں اے زبانہ نے تہا دوست من دوست ماں لیکن اسے کہ خاص کر شین تو کا عربیہ نی چند کہتے ہیں چین من سک وش بتگا اور انڈیا ایک کستے مثلا ما رفی منا رفی آوا سک سک وشو بھی بے کساس دو میشن کے بنا تمام زبانانی وشیا چے باوجود منو تی بلوچی سک دوستو بھی بلوچی کہا کستے منا باس کستے ما میں اوشن بلوچی تنگا گوشک نبوت تنگا اور بلوچی تو کا خاص کر کلیانی تو کا من سک باز گوشتا سارنگ تو کا من باز گوشتا او ای تو کا کافی ٹاٹ تو کا من باز گوشتا بیرو تو کا من گوشتا مثلا مختلف راگان تو کا تو ای تو کا گوشتا لیکن من کلیان اور سارنگ اور بیرو امچن ایک کسے کافی ٹاٹ تھا سک باز ما گوشتا اور من دوست سک دوست با منی جو سیشا کہ تو طرح تی پسند اسم کا گوشندہ کہیں منی بلوچی تھا جی بلوچی تھا شی کے قدیس منا دوست دوست با کس ناراض نہ کرے یا کسی کے منا سک دوست با بلوچی شی کے بلوچی پنکار منا یہ ورا دوست با کہ نہ سرکار نیمگا نندگیری نیمگا وتی درتا شلیو کستے وتی غریبیا اے کسے زبان ہے زندہ کنا کو محنت کنا کو کوشش کنا بلوچی زبان فنکار منی دیما کس خراب مگوشی ہاں خرابی ماحول امر ہوا ہاں وہ خرابی چیز ہے ممبر بھی منا خراب گوشا لیکن اسی کہ بلوچی گوشندہ نا ماں داد دیں کہ وتی غریبی ہو وتی کستے ہم چھینا سے وتی ارمنی نہیں کستے سور کنا کو وتی ماں کستے درتا شلی ہو کستے صدقیا وتی لاپے وتی وقت گوازینا لیکن ہمیں گالاں کستے ہیں بلوچ زبان دیما پیش کنا ایشانی کستے ہیں منگشین دات بھی یا بینجو والے بھی یا ردم والے بھی یا گوشندے بھی لیکن ایشان تو کا میں تو کا کم کی سر غلطی ہستے ہیں کہ ما وقت ما وقت یک نہ با اتفاق نہیں ما لا اتفاقی ما نا اتفاقی دو میں ایشان کہ تو منا جستو کنے مشی پلانی خراب یہ شرنج گپی نہیں علم میں اور تعلیم میں اور ذاتے دو رہے یہ گپا مگا بھی جانا خدا رکھ واسطہ کہ مگوشان خلیل یا خارب یا شاہ جان یا زید یا بکر یا عبداللہ سنا یا پلانی یا کستے خیر جان یا کجا سنگتی تو آہانا خراب مگوش دو میشن کے استاد آنی تھا منا استاد ستار کستے بلائیں زانتکاری مردمیا وہ بلائیں کستے بلوچ پرستے مردمیا استاد ستار مردم پرستیا سکے مردم دوستیا اور علم میزو کے تو کا علم کستے دریا آیا یکی ہاں یکی کستے استاد محمد عمر یہ کستے دریا ہتا لیکن ستار کستے ہوتی مٹ بلوچی ہے تو کا ذات ہے تو کا ذاتکاری ہے تو کا وہ انچو یہ طبیعت کے طرح چھکے ڈولا دوستی داشت یعنی یہ تو کسی بلوچ کچھ ہے تو کس طرح بکتے ہیں کہ ہم کسے ناکب ہمیں چوہ یہ تو کا خوبی مانا تو یہ کستے ہیں منا ستارے تو کا کستے ہیں بازیں بلوچ ستارے تو گپا جانے گا اس ساتھ عبد ستارا ایک پیربند گوشتا سک باز واش گوشتا کی ڈائی کو ڈانگرا اور سک ہیٹ ہم بتا اور یہ پیربندہ کم کے تو الہان کت کنے جی آو یہ استاد منا وطمان دوست بھی ڈائی کو ڈنگرا ڈائی کو بیا ڈائی کو ڈنگرا ڈائی کو بیا ملی رے ملی بلے تس اسی گو گال بنا یاد نہیں ہاں کٹا گا کب کا ملے گھوما نا گپ کا کٹا گا کب کا ملے گھوما نا گپ کا گپ کا تھرو کی نگے وا جا تو سبزا منی بیار ڈائی کو ڈنگرا ڈائی کو بیا
پہلی لوٹا کے منہ یاد نے سنگتا نو گزارو کا سے من کا شاسبا سے پہلی لوٹا کے میں سے سر ریاض نے منہ کھانا کے وقت باز باز وشی بوت گو تو ما دیوان کو تو تو دیوانے پر منہ ایک سوال ایک سے کوتا کا ادارا والا کو ایتا چھ کہ وہ استاد باز نے کسے سنگتا منہ استاد کہ تو یعنی نازیں کل چھو من دے نازنگ کے اردو ہم ٹچ نہ کرنا دیکھے کسی طرز ہم ٹچ نہ کرنا تو بہت نازنگ کچھ تھا اور نازنگ کی ماں بھی حال کچھ جو نازنگ کیا نہیں کس نے سہ کے سٹ مکھو تھا اچھا تو مستر چیز سے کہ اولی رندہ کس نے ماشو تھا کراچیا ماں کس نے نوی دوٹا لداشت کا مانو خلیل ماشو تھا تو منی پروگرام ہے کہ ماں نازنگ کن کسے پور کئیں تو اسی تو کا مستریں کوشش محنت کستے خلیل ما شہید نتی ہے نازیں کانی ہماری یہ کستے محنت ہماری یہ کوشش او نہ خلیل زینات کر منیا کہ ان چو کستے ایٹس با لیکن یہ ہم چو ایٹس بوتا پتا کستے 21 نمبر 5 نمبر ہے یا اولی پتا 21 نمبر پتا 22 نمبر تو مطلب اسیں کہ یہ منا تسے گشتا کہ تی ہر نازیں کے مشکر اردو طرز تو کنیا مگو ماں بلوچی تنی گیا ماں وقت تھا نا نجتا ختم نہ کو تو ماں اردو اچھی کنا ماں کستے ہر طرز کے گوشا ہاں گانا ہی بھی شر نازیں کی بھی شر ہاں موت کی بھی شر ہاں بلوچی تو کشمار گندہ گا کے بڑا نازیں کے تمہارا دیوانے گڑی باہر ہم بگوشے بھلے ہو جائیں او لیلا رے لیلا رے لاڑے لاڑے لیلا رے لیلا رے لاڑے لاڑے منی سالوں تو کائے ہوائی جازا بیائے لیلا رے لیلا دے لاڑے لاڑے منی سالوں تو کائے ہوائی جازا بیائے ہلے منی براتا مات گالا بالے بلے پرواتی بچہ مات گالا بالے بلے پرواتی بچہ منی سالوں تو کائے ہوائی جازا بیائے Thank you.
مثال ای یک چینی تو ہنچو کہ عثمان غریب کے منگوشت کا وتی بیلا گھنا زینا یلے سالوں کا نازینا وتی بیلا گھنبا زینا یلے سالوں کا نازینا غریب عثمان شپا نشتا ترائی شیری پھر بستا غریب عثمان شپا نشتا ترائی شیری پھر بستا وتی بیلا گھنبا زینا یلی سالوں کا نازینا تو مختلف کس نے طرز نہیں تو میں دل اٹھ رہے ہیں کہ تو بگوشے اور بگوشے اور بگوشے اور ماں بس گوش بدارے گوش بدارے گوش بدارے اور بعض وشیب استاد صابر علی چھسری صاحب تو اتکے میں دیوانہ گلگداری باہر باہر زور اور دیوانے گڈی باہر اگر تو کسانے پیغام دی ایک لوٹے میں یعنی راجا میں کوما اوتی دے لو باس کانا ماں منی پیغام گو واجا براسا ہمیشہ کلی کستے اوتی پڑے ارچی کے میں بلوچی درا نشتا یا بلوچستان نشتا تو بلوچی تو بلوچی منی پیغام درسن وسلمیشے اول قسطیں ہوتی چاگرد اتفاقی مپروشے اول منی پیغام دھومی شے کہ پڑے تہا ماحول توہا کلچر تو کا یہ نشا قسطیں کوشش بھی کرنے وطار اچھی دور بیدار ہے نشا قسطیں یک زہری اے قسطیں کومانا یہ ساری چیزیں نے پلوگا قسطیں تمام چاگرد واسطہ یہ خرابی چیزیں اور دومی سے قسطیں کہ تعلیم پڑے واسطہ میں قسطیں ظالبول تھا مردین میں قسطیں کسانے قسطیں ظالبول کسانے مردین بچک اے قسطیں بائدین علم پڑے تھا ذاتیں پڑے تھا اشیا تو کا قسطیں بازی محنتی بے کہنا مارش مارا بازی محنتی لوٹی اشیا قسطیں اتیا اولی قسطیں گرنچا ہمیشہ دیما بکنا تو دیما بروا دھومی قسطیں وتی دنیا انچو کے بچار پیڑا کوما بچارے وتی قسطیں کوما را وتی مخلوق آ رہا یک شرری عزتیا کو بچارے یک شرری عزتیا کو ماں یک کہ خراب گوشا آ خراب نہ بھی من خراب ماں لیکن اسی کہ تو خرابی ہے گپا کے گندے آئی ہے بزرگ سیاہ پیل کے کچھ یکرہ دوری دے شریع بیان کا مردمانی اور آئیے دل بڑی بھی دے تاکہ آئیر سکین ہم بھی دے آئیے بگوش ہم آئیے حرابیانا دیوامیار اور آئیے شریعانا انتی پیغام زبردستا تو داتا دیوانا ہاتھ کے تئی لاکھ لاکھ میں نتوار کے تو وہ تکیمتی وعدہ چھے وعد کشے تو دیوانا تا ہاتھ کے نتوار وجہ میں